دوستو اسلام عليڪم هن وقت مان موجود آهيان arts council Karachi arts council ۾ مان موجود آهيان. اسان جي رڪارڊنگ آهي ڊرامي، سڀاڻي ڊرامي جي ريهرسل ٿيندي ۽ ريهرسل جي دوران اڇا ڳالهه ٻڌو هڪڙو منٽ مان هن کي ٻڌايان سو دوستو علي گل ملاح سان مان ڏاڍي ٿي گڏ چڪر ۾ آهيان. مٿي سڄي ٽيم ويٺي آهي، اسان جي ريهرسل هلي پئي، باقاعدي ريهرسل آهي. ۽ اڇا عمير رڪارڊ ڪري رهيو، عمير رڪارڊنگ آهي؟ ها رڪارڊنگ ٿي پئي، پراپر رڪارڊنگ. علي گل ملاح سان ڏاڍي ٿي ڪرڻ جي چڪر ۾ آهيان ۽ سڄي ٽيم جيڪا اسان جي هتي موجود آهي. انشاء الله تعالي ڪا خبر ڪونهي ڪا علي گل کي. ڪي دوست چوندا آهن ته ڪو پري پلان آهي، ان ۾ پري پلان جي ڪهڙي ڳالهه هوندي آهي؟ اسان جو دوست آهي، اسان ڪري سگهون ٿا ان سان ڏاڍي ٿي. سو مزي سان عمير اهڙي طريقي سان ڪيمرا رڪارڊ تي ئي هجي، ڪو مسئلو نه آهي، وائس اچڻ گهرجي ڀلي، مطلب ڪوشش ڪيون اچي يا نه اچي اسڪرين تي، پر معنيٰ وائس نظر اچي، پر ڪوشش ڪجانء پري پري تون بيهجانء، توکي شڪ ڪونه پوندو. ٺيڪ آهي، مزي سان بس تون منهنجي پويان اچ، مزي سان اهڙي طريقي سان ائين اچ جيئن رڪارڊنگ به ٿئي. پهريون مان ناظرين کي ڏيکاريان ته ويٺو ڪٿي آهيان. هي علي گل اسان جي ٽيم ويٺي آهي، هي سڄي ٽيم ريهرسل ڪري پئي، هي سڀ اسان موجود آهيون. هن وقت اسان arts council of Pakistan Karachi ۾ موجود آهيون ۽ هن وقت هي علي گل ويٺو آهي. مان هاڻي ويندس علي گل وٽ. هي دوست موبائل مان هن کي ڏيان ٿو، اچ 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 اچ. ابا علي گل اها ميراڻ تو واري بيٺي ڇا اها؟ اتي دريا ڦٽو گاڏي بيهاري اٿئي ڪا ميراڻ هتي؟ اري گري ڪلر ۾ نه گيٽ جي ڀرسان، گيٽ جي ڀرسان اهو ان در جو گيٽ جو کلڻو هن سڄو تنهنجو اهو ٻئي دروازا سڄا جا سڄا نه گيٽ سڄي سڄي گيٽ سڄي گيٽ۔ ڪير هو اچن سا اهو پنهنجا اهو ڪير؟ ڏاڍي ٿي. بابا هڪڙي ڳالهه ٻڌو، هڪڙي ڳالهه ٻڌو. Okay thank. Ali Gul اسان جو ڏاڍو پيارو دوست آ، ويٺو هيو ان سان مان هڪڙو دفعو اڳ ۾ ڪرڻ جي ڪوشش ڪئي، اهو مزو نه آيو، پر هن دفعي مان چيو ٿورو اهڙو پلان جوڙجي جو علي گل سان اڃا خبر اٿئي تو تڪڙ ڪري وڌي، تو تڪڙ ۾ موبائل ظاهر ڪري وڌي، مان هن کي بيهار ڪري ڪار تائين وٺي وڃان ها، تو غلطي ڪري وڌي. ها ڇا فيل ڇا ٿيو؟ هاڻي حقيقت اها آهي ڇو جو گاڏي اهڙي هڪڙي سواري آهي سوراب مون کي اها ميراڻ ڪار بس اها ئي وئي بس هڙ وئي پوء سمجهه اسان گوڏن تي اچي وياسين تڏهن مون کي اهو خطرناڪ جهٽڪو آيو. اهڙو اهڙو مذاق نه ڪندا ڪيو. واه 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 thank you sir thank you thank you دوستو thank you.